بلوچستان کے ضلع کیچ کے شہریوں کی مبینہ جبری گمشدگی اور تاکالعدم بازیابی کے خلاف ڈی سی کیچ کے دفتر کے سامنے احتجاجی دھرنا 1 جولائی کو 14ویں روز بھی جاری ہے۔ تربت کی سخت گرمی میں دن رات احتجاجی کیمپ میں بیٹھے بزرگ، مرد، خواتین اور بچے اپنے پیاروں کی راہ دیکھ رہے ہیں، جبکہ دھرنا گاہ پر آج شام کو سیمینار کا انعقاد کیا گیا، جس میں بڑی تعداد میں خواتین، بچوں اور مرد حضرات سمیت بلوچ یکجہتی کمیٹی کیچ، بی ایس او پجار، بی ایس او تربت، سول سوسائٹی، حق دو تحریک اور دیگر تنظیموں کے رہنماؤں اور کارکنان نے شرکت کی۔ سیمینار میں ہیومن رائٹس کمیشن آف پاکستان کے ریجنل سیکرٹری پروفیسر واجہ غنی پرواز نے انسانی حقوق اور اس کی تاریخ پر خطاب کیا اور سوالات کے جوابات دیے، جبکہ بعد ازاں بلوچ یکجہتی کمیٹی رہنما صبغت اللہ شاہ جی، لاپتہ مسلم عارف ولد عارف غلام نے خطاب کیا، جبکہ سابق چیئرمین عمران بلوچ ایڈووکیٹ نے ویڈیو لنک کے ذریعے اظہار خیال کیا۔ آخر میں کیچ سے لاپتہ افراد کی فیملیز پر بنائی گئی دستاویزی فلم پیش کی گئی۔ واضح رہے کہ لاپتہ افراد کی فیملیز کی کال پر آج پیر کو تربت شہر میں مکمل شٹر ڈاؤن ہڑتال رہی۔ کاروباری اور مالیاتی مراکز، چھوٹی بڑی دکانیں بند رہیں، ٹریفک کی روانی بھی کم رہی۔ جاری دھرنا میں مبینہ لاپتہ افراد جہانزیب فضل، ناصر کریم، سمیر نعمت اللہ، مسلم عارف، ڈاکٹر رفیق، فتح میار اور دلاور ولد مومن کی فیملیز شامل ہیں۔ نوں سوال ہمے پیداک بیت کہ جبری بیگواہی ءِ گونڈیں تاریخ چی؟ آ بزاں انسانی حقوق ءِ گونڈکیں تاریخ ءِ ٹچ من داتگ۔ ایشی ءَ ہم یک ٹچ اگاں بدیئے، یعنی جبری گمشدگی یا انفورس ڈس اپیئرنس انگلش ءَ گوشنت، یا زوریں بیگواہی بلوچی ءَ گوشنت۔ ایشی تاریخ چی انت؟ چتور شروع بوتگ، چتور شروع نہ بوتگ، پرچہ شروع بوتگ؟ ایشی شروع بوگ ءِ بنیادی وجہ ہمیش انت کہ اے اصل ءَ جبری گمشدگی فوجی آمرانہ نظام ءِ پیداوار انت، فوجی آمریت ءِ پیداوار انت۔ فوجی آمر چونکہ انچیں مردم بنت کہ آنی توکا قوت برداشت کمی بی، آ گوشاں ہرچ ہبر بس حکم، حکم، حکم ہمیگا بغیر اعتراض یا ہر کس قبول بکن و آنی سر عمل بکن۔ تو آ توکا قوت برداشت سک کم بی۔ پمیشا اگاں یکے تنقید کن، اختلاف کن، یا مخالفت کن یا حقی لوٹی جائز انت، گڑا جبری طور ءَ اغوا کنگ بیت و جبری طور ءَ گار و بیگواہ کنگ بیت۔ تقریباً اکثر و بیشتر تجربہ مئے ہمیش انت کہ ما وقتے کہ تھانہاں شتگیں، مارا براہ راست جواب راست ہمیشاں داتگ کہ واجہ اے سیاہیں گیٹ کہ ہستیں، اے سک طاقتور انت، ما ایشانی خلافا ایف I R کت نہ کنیں۔ مئے دیما لاسٹ واقعہ کہ شہید بالاچ ءِ بوتگ، آئی بابتا لاش چوک سرا ایر ات و ما پہ ایف I R وقتے کہ تھانہ شتیں، گوشی واجہ تھانہ ایف I R نہ کن، پاکستان توکا اے پلا دگہ قانونے ہم ہا، عدالت ہم نامے ہست و عدالت تا برے لیٹرے بیارے، نوں تھانہ مجبور بی، نوں شمارا ایف I R کن۔ ما اتکیں واجہ جج صاحب ءَ گا کہ واجہ لیٹرے بدے، گوشی تئی لیٹر تا نہ بی، ایف I R نہ بی، بلائیں قانون عدالت۔ اے بیچارگا ہوں لیٹرے لکھت دا کہ اشاں واجہ ایف I R بکنے۔ اشانی لیٹرے ہوں دیم سیاہ بو، انگا ایف I R نہ بو۔ گوشی واجہ، آ واجہ کہ ہستاں، اچ میں عدالتاں ہوں طاقتور تراں، چہ درستاں طاقتور تراں۔ شما چہ آزمان ءَ فرشتیانی لیٹراں بیارے کہ اے سیاہیں گیٹ ءِ ہلاپا ما ایف I R کت نہ کنیں۔ اے واجہاں بلوچ ءَ وتی دشمن ڈکلیئر کتا، بلوچ ءَ نے ایف I R زورگ بی، بلوچ ءَ نے پریات زورگ بی، بلوچ ءَ اگاں بچارینی آئی اتحاد۔ دومی نیمگا اے گپ ہم انوں دیما ات کہ بازیں وہدا مارا گوشاں واجہ ہچ احتجاج مکنے، احتجاج مکنے کہ احتجاج کو گڑا شمئے مردماں نقصان رسی۔ اگاں شما ہاموش بے تو نندے، گڑا بلکہ شمئے مردم واپس بیے۔ جان محمد گونڈو مئے دیما نشتگاں، 10 سالا ہاموش بوتگاں، 10 سالا۔ اتکاں ہاں ساریں باریں جستش کنے۔ یک مردمے لوگا چہ مردم برگ بی، آ چے محسوس کنت؟ پرچہ کہ آئی چوکے براتے برگ بیت، آ لوگا شما وت زانیت تو قیامت بیت، یک آسے روک بیت۔ آ وت نزان من چے بکئیں۔ نوں بازیں مردم آئی کرا کیت کہ تو برو احتجاج بکن، FIR بکن، بلے آئی لوگا دگہ لہتیں انچیں مردم کن کہ نا، اے وڑ مکن، تو اگاں احتجاج کنے، تو گپ جنے، آ تئی چکاں نقصان دیاں، آرا مزید لٹ دیاں۔ نوں مردم آ و نزان کہ من چے بکن، پرچا آئی کار ہراباں، چکے بی، براتے بی، چک برات مردم آرا سک دوستاں، آ وتی دلا گوشی چہ منی وجہ آرا دگہ مستریں نقصانے مبیت۔ نوں ایش انت کہ من وت یک لواحقینے اوں، منی سالے بی چک گاریں، کم از کم منا ہمے تجربہ بوتا، تو ہرچی دیر کنے، تو ہرچی ہاموش بئے، آ ہمینچو گیشتر تئی مردم پسیت، ہمینچو گیشتر تکلیف ءِ تہا بیت۔ او گوں تو گپ جنگا کس تیار نہ بیت۔ پرچا دگہ لہتیں مردم مدام کیتیں، پرچا آنی تعلقات گوں آ واجہاں ہستاں، روائی ہستیں، سلام و دعائی ہستیں۔ آ مدام ہمے گپا جناں، بس تئی مردم آرا مسئلہ نے، دو روچا رند من کاری، سے روچا من رند کاری۔ گپ اش انت کہ اے گپ تا آگاہ انت، تو ہچ گوشگا نہ ئے، تو بسمجھ تئی مردم مزید روان انت دیمترا۔ نوں گپ اش انت کہ من کم از کم ہمے تجربہ است انت کہ تئی مردمے گرگ بو، انچو کہ واجہا شمارا آ گپ وت گوشتاں، بلے اے مردم کہ شمارا گوشاں آواز مکن، شمے مردم جنگ بی گیشتر یا آئی سرا مسئلہ بیتیں، اے غلطاں۔